آهن جت اوهين ڇڏيو. اکيون عبداللطيف چوي ماڳ نه مٽائين جي ٻيو در واجهائين ته ڪڍي ڪانگن کي ڏيان. يا الله. يا رحمان يا رحيم ڪريم رب اڄ 3 جمادي الثاني جمعي جي ڏهاڙي هن گهر ۾ لک صلوات پڙهي وئي آ. سائين ايڊوڪيٽ سائين مجاهد حسين ڦلپوٽو سائين جو اڄوڪو خير سائين بابا علي ڏنو ڦلپوٽو، غلام شبير سائين ڦلپوٽو، سائين حاجي ثناء الله ڦلپوٽو سائين جو اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. او مولا تنهنجو وعدو ٿيل آ ته منهنجي محبوب تي صلوات پڙهي دعا گهرو قبول ڪندومانء. مولا تنهنجو وعدو سچو. سچي محبوب جو واسطو ٿي ايڊووڪيٽ مجاهد حسين ڦلپوٽو سائين کي، سائين جي سڄي گهر کي، سڀني گهر وارن کي، امڙين نياڻين کي قيامت تائين آباد فرماء. او مولا مجاهدن سائين جي روزگارن ۾، مال رزق ۾، پوکن ۾، کجن ۾، عزت ۾ برڪتون عطا فرماء. مولا هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نيست و نابود فرماء. او مولا مجاهدن سائين هر مهيني ماهون پهريون جمعو سائين جي گهر لک صلوات پڙهي ويندي آ. او مولا صلوات جي صدقي ۽ اما فاطمة الزهرا جي صدقي ايڊوڪيٽ مجاهدن سائين جي غلامي پنهنجي بارگاھ ۾ قبول ۽ منظور فرماء. سائين جي شهزادن کي پڙهائي ۾ ڪاميابي ڪامراني عطا فرماء. او مولا سائين محمد ذيشان ڦلپوٽو سائين کي روزيء ۾ ظاهري غيبي گنج عطا فرماء. سائين صحافي حاڪم علي رند سائين کي صحت ڏي. سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. گلزار علي ڦلپوٽو سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. فقير ارباب علي سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. سائين ساجد علي شيخ سائين کي روزي عطا فرماء. او مولا اڄ اسان سڀني جو ٻيڙو تار. اڄ جملي جيڪي به دعا جا هٿ کنيون ويٺا آهيون اسان سڀني جو ٻيڙو تار. بابا صابر علي سائين کي صحت عطا فرماء. او مولا اما فاطمة الزهرا جو واسطو ٿي محبوب جي امت کي فرقي واريت کان بچاء. او مولا سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾ شام ۾، فلسطين ۾، مصر ۾، گهر گهر ۾ لک صلواتون، هر مومن جي گهر لک صلواتون ٿين اها دعا قبول فرماء. جيڪي بيمار آهن. انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. جن جي روزيء ۾ برڪتون ناهن انهن جي روزي ۾ برڪتون عطا فرما. او مولا غريبن جي توکي پارت آ جن تي غريبتون آهن انهن جون غربتون دور فرما. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.